Aujourd'hui, comme j'ai déjà promis, je vais vous présenter la deuxième partie des figures du style. الدرس موجه بالخصوص للتلاميذ أولى بكالوريا المقبلين على الامتحان الجهوي. كنا فيما سبق قدمنا الفقرة الأولى من لي فيغور دي ستيل، صورناها ولقات استحسان من طرف المتابعين. لمن لم يشاهد بعد الحلقة يمكنه العودة إلى اليوتيوب وأن يكتب لي فيغور دي ستيل 2021، غادي يهبط واحد شوية غادي يلقى الفيديو. إذن ولا تنسوا تفعيل جرس الإعجاب والاشتراك لدعم القناة. إذن اليوم غادي نقدموا الفقرة الثانية من لي فيغور دي ستيل. Donc il s'agit aujourd'hui de la deuxième partie des figures du style. كما جرت العادة الشرح سيكون مبسط، فقط تابعوا الدرس باهتمام. خذوا قلم ومذكرة ودونوا الكلمات الصعبة أو الأشياء التي استعصت على الفهم وراسلونا على الإيميل لمزيد من الشرح. إذن ولكن حتما غادي إن شاء الله الرحمن الرحيم غادي تفهموا كل شيء، غادي نمشيو دقة دقة، غادي نشرحوا لي فيغور دو ستيل. إذن لي فيغور دو ستيل غالبا هاد كيكونوا أسئلة في الامتحان الجهوي كيتعطاو موضوع ديالهم هو لي فيغور دو ستيل. إذن غادي نحاولوا. كذلك إن كانت هناك دروس تودون أن نقوم بشرحها وتبسيطها راسلونا كذلك على الإيميل أو اكتبوا فقط تعليق تحت الفيديو في اليوتيوب. إذن سنقوم بإعداد دروس لكم خاصة من أجل الامتحان الجهوي. إذن نشرع على بركة الله في شرح الدرس. إذن نبدأ على بركة الله في شرح درس لي فيغور دو ستيل جوج. تذكير لمن لم يشاهد الدرس الأول يرجع لليوتيوب ويكتب لي فيغور دو ستيل 1 2021 غادي يلقاه. فقط يقلب في اليوتيوب غادي يلقى الدرس الأول، الشريط الأول. اليوم تذكير، اليوم لي فيغور دو ستيل الفقرة الثانية أو الدرس الثاني. Rappel, les figures du style sont utilisées souvent dans la majorité des œuvres littéraires. Elles permettent de rendre un texte vivant, expressif et ainsi de captiver l'attention du lecteur. إذا قمنا فيما سبق بتعريف ما معنى لي فيغور دو ستيل. غادي نديرو ان رابيل تذكير. لي فيغور دو ستيل يستعملها. إذا هاد لي فيغور دو ستيل تستعمل في النصوص الأدبية. إذا فلي فيغور دو ستيل تستعمل في النصوص الأدبية. لماذا تستعمل في النصوص الأدبية؟ هي أنه لجعل النص حي أكثر تعبيرا ولشد انتباه القارئ. إذا هذا هو التعريف ديالنا. لي فيغور دو ستيل sont utilisés souvent dans la majorité des œuvres littéraires. Les œuvres littéraires نقصدوا بها الأعمال الأدبية. Elles permettent de rendre un texte vivant, expressif et ainsi captiver l'attention du lecteur. إذا هذا التذكير فقط. قمنا بتعريف لي فيغور دو ستيل في الشريط الأول. رجعوا لليوتيوب راه كاين تعريف أدق. إذن وتعريف يعني أكثر تدقيق غادي ترجعوا لليوتيوب غادي تلقاو التعريف يعني واضح. ما داير التذكير. نبداو في la première figure du style. Il y a la personnification. Elle représente une chose ou une idée sous les traits d'une personne. La personnification كتعني أننا كنقدموا شيء أو فكرة، يعني نعطيوها يعني مواصفات شخص. يعني هذه كتستعمل بزاف في العربية كنقولوا ألسنة الطبيعة، لأننا شيء أو شخص كنعطيوه صفات الإنسان. غادي نفهموا مع الأمثلة. لا ريفيير مثلا عندنا إكزومبل 1 لا ريفيير شونت. إذا النهر يغني. إذا فالنهر لا يغني. هذه الغناء صفة يعني صفة إنسانية، ولكن قمنا استعرناها وقمنا بإعطائها إلى ريفيير. النهر لا ريفيير شونت. Les fermes semblaient s'endormir sous la neige. Donc les fermes semblaient s'endormir sous la neige. إذا العقول تبدو بأنها تنام تحت الثلج.
ديال الترجمه. اذا فالحقول لا تنام وانما on a fait درنا لا بيرسونيفيكاسيون، قمنا باضفاء هذا الفعل الخاص بالانسان واضفائه الى واعطائه للفعل. D'habitude, venez me prendre dans ses bras. D'habitude, venez me prendre dans ses bras. D'habitude, l'ada, venez me prendre dans ses bras. Souvent, c'est l'homme qui prend dans ses bras. Donc, d'habitude, رجعناها كأنها عندها des bras. عندها أدرع. إذن فالدراع هي صفة إنسانية. L'atout vient me saluer chaque soir. L'atout كتجي كل عشية تسلم عليا. إذن l'atout ne salue pas. Celui qui salue, c'est l'homme, mais on a attribué cette qualité à l'atout de Fa'ala Ta'bir Mazaji. La nature recouvre mon menton blanc. La nature recouvre mon menton blanc. Donc, la tabi'a, يعني تغطي معطفي الأبيض. إذا فلا personnification أعيد التعريف فيه السطر de il représente تقدم شيء أو فكرة sous les traits. إذا تحت مواصفات شخص. إذا il représente une chose ou une idée sous les traits d'une personne. نضفي على شيء أو فكرة مواصفات شخص. إذا شخص هذه هي la personnification. نمر إلى la figure du style الثانية l'hyperbole. الهيبربول يستعملها أيضا الكتاب في أعمالهم الروائية. Qu'est-ce que c'est que l'hyperbole? Ce procédé consiste à exagérer l'expression pour produire une forte impression. هذا الموين هذه الوسيلة اللي كتستعمل باش نبالغوا في التعبير، نستعمل تعبيرات مبالغ فيها باش أننا تكون عندنا واحد انطباع قوي. وكنقولها حتى في العربية، كنستعملها في العربية دابا نشوفوا مع الأمثلة. جو سوي مور دو فاتيك، أنا ميت من النعاس مثلا، ميت من التعب. جو سوي مور دو فاتيك. صراحة التعب لا يقتل التعب، ولكن جو سوي مور دو فاتيك. Il a versé des taureaux de larmes. إذن فكنقولوها يعني كنقول هذا المثال ناخذ بهذا المثال هو انه بكى يعني بحال بكى انهار او مجاري من الدموع. قام يعني دمع بشكل كبير كما قلنا جريان من الذهب من الدموع. جو كوني تو، كنقول كذلك اعرف كل شيء. إذا ليس هناك من يعرف كل شيء إلا الله سبحانه وتعالى، ولكن كنقولها أنا أعرف كل شيء. Je connais tout. أعرف كل شيء. Il avait une telle soif qu'il aurait bu toute l'eau du lac. يعني فيه واحد العطش اللي غيخليه يشرب كاع ماء البحيرة. Il avait une telle soif qu'il aurait bu toute l'eau du lac. Le lac هو البحيرة. Bu le verbe boire, donc il aurait bu. هذا c'est l'hyperbole هذه مبالغة. واخا كاع تكون عطشان ما غاديش تشرب البحيرة. Ce colis pèse une tonne. Ce colis pèse une tonne. إذا هذا الكولي كنقول هذا الطرد يزن طن، ولكن هذه مبالغة كنقولها فيها طن. Je te l'ai dit 1000 fois، قلتها لك 100 خطرة. 100 خطرة كنقولها، ولكن ما قالهاليش، ولكن كنقولها يعني أنا قلتها مرة بزاف المرات، ولكن ماشي 1000 fois. دونك هذه الهيبربول هو المبالغة. La gradation. On fait succéder des termes d'intensité croissante ou décroissante. La gradation حنا كنا la gradation إلا جينا نترجموها هي بحال التدريج، ولكن هنا خاصنا نقصدو بها هو أننا كنكتبو في الكتابة ديالنا نقوم بالتدرج إما croissante، كنستعمل مصطلحات في التدرج croissante ou décroissante. يعني في صعود أو في
هبوط كرواسون في صعود ديكرواسون في هبوط يعني بالتدرج غادي تفهموا مع المثال je meurs je suis mort je suis enterré Molière انا اموت مت صافي je suis mort مت je suis enterré تفهمت يعني التدرج هو غادي وكيعبر بالتدرج نستعمل ديما غادي في طا ديكرواسون هنا غادي وكيهبط في الموت je meurs كنموت مت enterré je suis enterré تفهمت صافي هنا ici il mange dévore avale كياكل ديفور بحال النمر ولا الحيوان كيديفور ديفور افال كيصد اذا استعملنا دي تيرم دون مانيير ديكروسونت او بيان هنا كروسونت هنا كروسونت غادي نبقاو نطلعوا المونج عاديه مزيانه ديفور جات كثيره افال كيبلع اذا غادي كيكثر il s'en va il s'éloigne disparaît كيمشي يبتعد يختفي اذا ستي ونوتيليز دي تيرم دونتونسيتي تكون فيهم حتى غادي كيطلعوا اما كيمشيو في كرواسون اما كيمشيو ديكرواسون il a peur s'inquiète s'affole هنا في الاول غير خاف ولكن مع المده خافت بزاف سانكيت لاكيتود وهنا صافول انهارت صافي في الاخر انهارت كونديد في دي ديزين دي سونتين دي ميليي دو كادافر اذا كونديد شفت عشرات مئات الالاف من الجثث هذا هو لاغراداسيون نعاودو التعريف اون في سكسيدي يعني كنتبعو دي تيرم دونتونسيتي croissante ou décroissante. Le paradoxe. Le paradoxe, on introduit une proposition. La proposition, on introduit une proposition qui va contre ce que l'on attend habituellement. Il y a une proposition, X, ما كنا نتوقعه. هذا هو le paradoxe. Ce qu'il y a du plus profond dans l'homme, c'est la peau. ما هو أعمق في الإنسان ما هو أعمق هو الجلد. هذا ماشي الجلد. عارفين بأن الجلد هو ما ce qu'il y a de plus superficiel et non de plus profond. الجلد هو أول شيء يوجد فوق الإنسان ولكن ماشي أعمق. نقدروا نقول لو سون الدم نقدروا نقول العظام ولكن ماشي هنا فاجئنا هنايا استعمل une proposition qui va contre ce qu'on n'en a pas habituellement. C'est pas la peau. Ce qu'il y a de plus profond dans l'homme, c'est la peau. Et non, c'est pas la peau. هذا غير figure du style. Quand on sait faire une chose, on l'a fait. Quand on ne sait pas la faire, on enseigne. Là, on entendrait, on l'apprend. كنا كنتوقعوا يقول on apprend كنتعلموها. ملي كنعرفوا نديروا شي حاجه quand on sait faire une chose, on va في كنديروها مزيانه. ملي كنعرفوا نديروا شي حاجه كنديروها. Quand on ne sait pas la faire ولكن ملي ما كنعرفوش نديروها on enseigne. لا ماشي كنعلموها. ما كنعرفوش نديروها غادي نعلموها نو. كان عليه يقول on l'apprend. ولكن هذا التعبير هذا هو اللي كاين في التعبير. L'histoire ne sert à rien car elle donne des exemples de tout. هنا حتى هو فهمنا. L'histoire ما خدامش حتى شي حاجه ما فيها حتى معنى. علاش كار السبب c'est une coordination une conjonction de coordination car السببيه السبب علاش لانها كتعطي نماذج لكل شيء. هذا فاجئنا وقلنا في الاول ما خدامه شي حاجه وكتعطي نماذج والدروس. لا هذا فاجئنا. je ne sais rien mais je dirai ما عرف والو ولكن غنقول كلشي. لا كان عليه يقول je ne sais rien
Et je dirai rien. Et je dirai rien. Je ne sais rien, je dirai ولكن هنا قال لك ما عفوا وغنقول كل شيء. ما عفوا. هذا هو البارادوكس. أنا نعاود التعريف باش تسخيروا في الأدب ديالكم. On introduit une proposition qui va contre ce que l'on raconte habituellement. عادة. إذا كنستعملوا واحد proposition qui va contre ماشي عكس داكشي اللي حنا كنتوقعوا. La synecdoque. La synecdoque. La synecdoque. Ce procédé consiste à remplacer un terme par un autre. Rien. Hein? Plus étroitement lié. كتكون مرتبطة بديك الكلمة que dans la ميتونومي. حتى لا ميتونومي كنبدلو كلمة بكلمة ولكن هنا كتكون العلاقة وطيدة ما بين الكلمات. هي في لا ميتونومي كيكون واحد العلاقة لوجيك منطقية مفهوم ولكن هنا كتكون واحد العلاقة وطيدة غادي تفهموا. ان توا هذه كنقولها مزيان جي با ان توا يعني ما عنديش الدار ولكن استعملنا السقف بدل ما نقولوا الدار ان توا كنقولها بزاف في فرنسا ان توا كنقصدوا به الدار سقف يعني في العربيه ليس لديه سقف اي ما عندوش الدار. باري ملي كنقولوا باري كنقصدوا بها فرنسا كلها كنهزوا غير هنا كنقولوا ان تو بار اون بارتي. هذا هو السينيكدوم كنهزوا شويه من واحد الجزء من الكل ونعبروا به. باري بار لا فرنسا اون فوال كنقصدوا به زوراق شراعي ولكن كنقولوا غير اون فوال ان باتو افوال كنهزوا افوال يعني شراع ولكن هنا كنقصدوا به كاع الباتو. ان توروبو دو سون تيت يعني ان توروبو دو سون تيت القطيع من 100 راس والراس راه كنقصدوا به لازم كلشي اونتي نقصدوا به كاع لازم كلشي الراس بس كنقصدوا غير الراس نقصدوا كاع الحيوان كلشي راش راه كيمكن الحيوان دي زيل سون فولغي يعني اجنحه تطير دي زيل كنقصدوا به طيور كتصحدوا جزء من الكل. cet air est chanté par une voix extraordinaire يعني هذا صوت رائع كنقصدوا به مغني كله خدينا الصوت ديالو وعبرنا به عليه لأنه هي لا سينيكدوك. عقلوا بقى on consiste à remplacer un terme par un autre. Un tout, on remplace un tout par une partie. Donc une partie, un tout par une partie. La litote. Cette expression qui consiste à dire moins pour faire entendre plus. Et exprime le positif par le négatif. La litote كنعبروا على الايجابي بالسلبي. كيفاش غانا va je ne te hais point كان عليه je t'aime beaucoup je ne te hais point يعني قال لي انا ما كنكرهش يعني ما كنكرهش ولكن يعني كيقصدوا بها راه احبك كثيرا. je n'aime pas mal ما مريضش ولكن c'est bien je suis bien. Ce n'est pas réjouissant, c'est extrêmement triste. Là, ce n'est pas déjà ممتعا يقول c'est extrêmement triste يعني راه محزن. Tu n'as pas été mal sans sol à ce jour-là كان عليه يقول كنتي محظوظ ولكن قال لي ما كنتيش غير محظوظ كنمشيو بالعكس هنا. إذا فهذا هو هي لا ليطوط. L'euphémisme كنقصدوا به adoucissement d'une expression jugée trop choquante. l'euphémisme كنستعملوه باش اننا نرتبوا شويه التعريف يكون قاصح شويه نقولوه غادي نجرحوه السيد ولا غادي نجرحوه ولا غادي نخلعوه وكنستعملوا شي تعابير اللي شويه طاب شويه خفاف. لكن بحال المثال nous a quitté فارقنا بدل ما نقولوا راه مات. ولا لو كاتريام اج هو العقد الرابع وهذا لو كاتريام اج باش ما نقولوش بخصوص العيالات خصنا نقولوا لو كاتريام اج لا نقول لهم في الربعينات ولا شفتوا نقول لي نو فويون لي زافيغ يعني بلا ما نقول لهم يعني قاصح شويه انا نقول لهم ما كيشوفوش نقول لهم العربيه
les non-voyants يقولوا ما فيش فوس خالي مقبولة ولكن أعمى قاصحة ان demandeur d'emploi يعني demandeur d'emploi واحد تيخدم على الخدمة باش ما نقولوا عاطل خدام ماشي نقولوا demandeur d'emploi هذا هو اللي في عندنا l'autre figure du style هي la répétition consiste à utiliser le même mot dans la même phrase. هذه سهلة هذه. كنعاودوا le même mot نفس الكلمة في نفس الجملة. Ce procédé acquiert une grande force expressive. هذاك بحال درنا في العربية توكيد لفظي. كنعاودوا تكرار كنعاودوا نفس الكلمة باش تكون توكيد عليها. تكون تأكيد عليها. إلى fin. Il faut vaincre. Vous dis-je, vaincre votre peau. Maintenant, il a faim. Dans il faut vaincre. Vous dis-je, vaincre votre peau. يجب أن تربح. أقول لكم أن تربح. أقول لك أن تربح. أن تربح أن تنتصر. عفوا أن تنتصر على خوفك. يجب أن تنتصر. vaincre. Il avait un gros nez, un grand front, de gros yeux. Il a un gros, nez, un gros nez. أنف كان عنده أنف ضخم، جبهة ضخمة، عيون كبيرة، gros. Il y a la répétition, il y a توكيد. On a le parallélisme. On utilise une syntaxe semblable pour deux énoncés. مثلا نستعمل مقاطع تركيب هكا في مقاطع بحال هنا غادي نبان لكم مع المثال. Il n'avait pas de frange dans l'eau. Il n'avait pas de frange dans l'eau de son moulin. Il n'avait pas d'enfer dans le feu de sa forge. Il n'avait pas. شفتوا المقاطع هذا ولا التركيبات هذو التركيبات. il n'avait pas. إذا بحال كنقولوا في العربية أنسوز على غرار. إذا نفس التركيب. إذا كنستعملوه il n'avait pas. إذا هذا هو كنقولوا أنسوز على غرار. كيكون شي تعبير كتستعملو كناخذوا التعبير كنحتفظوا بالتعبير ونحيدوا الكلمات ونركبوا نفس التعبير كيتعاود. كنلعبوا على لو ريتم لو سون الصوت الريتم الايقاع. il n'avait pas de frange dans l'eau de son moulin. ما كانش عنده لو فرانج dans l'eau de son moulin. il n'avait pas d'enfer dans le feu de sa forge. l'histoire là que la vie est belle, que la nature est tendre, que la vie est belle, que là. Ni pour les uns, ni pour ton frère. Ni pour. إذن هو الباراليزم كتستعمل نفس التعابير كيتكرر. إذن مع الباراليزم غادي نقولوا قد أنهينا لي فيغور دو ستيل. إذن شفنا لي فيغور دو ستيل في الشريط الأول. إذا بارتي 1 خصنا واحد المجموعة ديال لي فيغور دو ستيل. الآن كنكونوا قد شفنا لا دوزيام جروب ديال لي فيغور دو ستيل، المجموعة الثانية من لي فيغور دو ستيل. إذا يعني شفنا مجموعة من لي فيغور دو ستيل شرحناهم بالعربية وصفناهم أمثلة شرحناهم. إذا إذا كان شي غموض ولا شي حاجة ما مفهوماش راسلونا على الجيميل أو كتبوا لنا تعليق تحت الفيديو. دابا غادي الجديد عندنا في هذا الشريط هو أنني دعمته بواحد ان سيتي اكزرسيس باش نشوفوا واش شادين ولا ما شادينش. اكزرسيس qu'il est cette figure du style proche la bonne réponse. إذا نشوفوا مع الجملة الأولى قراءة. إذا ليكزيرسيس أشنو هو؟ غادي تختار من بين ثلاثة ديال لي شوا لا فيغور دو ستيل اللي كاينة في لينونسي اللي غنقرا عليكم. دونك cette sombre clarté qui tombe des étoiles. Cette sombre
cette sombre clarté qui tombe des étoiles. Pierre Corneille donne cette sombre clarté qui tombe des étoiles. Il y a cette sombre clarté qui tombe des étoiles. شنو هو le figure du style اللي كاين في هذه الجملة. La comparaison, ou bien la synecdoque, ou bien l'exumor, ou bien هادو شنو كاملين. إذا شنو هو cette sombre clarté. هنا أنا أتبان لي هنا كاينين جوج كلمات مرتبطين ولكن مضادين. sombre كتعني sombre هي و clarté. ستو sombre clarté كتعني الوضوح والصمغ كتعني غموض او الظلام. هنا الوضوح او البياض او الشفافيه وهنا الصمغ كتعني الظلام. اذا جمعناهم ونليزاليي باش يعطونا واحد المعنى. اذا هنا كيتسمى ليكزيمور. رجعوا ليكزيمور وغادي تفهموا ما معنى ليكزيمور. هنا كان دو مو كونترير on les lit كنجمعوا بيناتهم باش اننا نلعبوا عليهم ويعطونا معنى اوضح. sombre clarté يعني وضوح غام. sombre clarté يعني كيعطونا معنى اخر نلعبوا عليه نستافدوا منه كيعطونا معنى كي tombe des étoiles. depuis qu'il a commencé نمشيو للتمرين الثاني او الجمله الثانيه. depuis qu'il a commencé la fac, Hervé se sent comme un poisson dans l'eau. Hervé, نبدأ la fac, Hervé يحس كأنه سمكة في الماء. واس métaphore, واس comparaison, واس hyperbole. Je fais les coups. Depuis qu'il a commencé la fac, Hervé se sent comme un poisson dans l'eau. إذا غادي تلاحظوا هنا كاينه كوم وكوم هو ان اوتي دو كومباريزون. هنا il s'agit de la comparaison. إذا فلا كومباريزون كنستعملوا فيها دائما كوم ou bien pareil. نرى نستناهم رجعوا لا كومباريزون غادي تفهموا. إذا Hervé se sent comme un poisson. Si on a la troisième phrase, ce thé n'est pas mauvais. Ce thé est très bon. إذا هنا ce thé n'est pas mauvais. إذا الله شفناها ce thé n'est pas mauvais. هنا عبرنا على البوزيتيف بالنيجاتيف. كان عندنا نقول سي تري بون قلنا سي با موفي. اذا هذه لي توت هذه. اذا باش ما نقول سي تري بون استعملنا العكس سي تي ني با موفي. يعني هذا الشاي ماشي خايب بس نقولوا كان عليه يقول سي تي تري بون. هذه لي توت. La quatrième phrase. Et dès lors, je me suis baigné dans le poème de la mer. Arthur Rimbaud. Et dès lors, je me suis baigné dans le poème de la mer. سبحت في شعر البحر. صح التعبير. إذا فهذا ميتافور. هذا مجاز. إذا فهذا مجاز. هنا رسطنا عليه dans le poème de la mer. إذا مجاز. نمشيو للجملة la cinquième phrase. Il ne voulait voir qu'elle. Elle et rien qu'elle. Il ne voulait rien. Il ne voulait voir qu'elle. On va chauffer هي. Elle هي et rien غير. لا أحد غير هي. إذن هنا elle هنا la répétition. تكرار. Elle la répétition. هذه هي la répétition. هو الجواب الصحيح. Sur la sixième phrase, la neige fait du nord ce que la neige fait au nord ce qu'au sud fait le sable. Eh oui, la neige fait au nord ce qu'au sud fait le sable. إذن الثلج يفعل في الشمال ما يفعله في الجنوب الرمل.
اش كاين هنا؟ اش كاين هنا؟ اش كاين هنا في السيتيا؟ هنا الكيازم، هنا ديك راه هضرنا عليها، هذه سميتي A B A. شتي هنا بدينا لا نيج وهنا كلينا بلو صابل. لا نيج في او سود وهنا لو نور، هنا لو سود بدينا به. اذا كنقلبوا لي زيكسبريسيون. La neige fait au nord, ce qu'au sud fait le sable. Le chiasme, jusque dans les secrets de la fontaine éteinte, jusque dans les secrets que je crains de savoir, jusque dans le repli de l'amour de soi-même. هنا باين، هنا l'anaphore كنعاودو les mêmes expressions, les mêmes mots كنعاودوهم في بداية كل جملة. جوسك هذا l'anaphore، l'anaphore. بهذا كل شيء فيما يتعلق بهذا الدرس، هذا كل شيء فيما يتعلق بالدرس. أتمنى أن تكونوا قد استفدتم معنا واستوعبتم درس أوجه البلاغة. كل من لديه ملاحظة أو استفسار لا تترددوا في مراسلتي عن طريق الإيميل khalidbetta@gmail.com. لا تنسوا دعم القناة بالضغط على زر الاشتراك والإعجاب. إلى اللقاء مع درس جديد عما قريب إن شاء الله.